الحمد لله الذي لم يتخذ صاحبة ولا ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين مارسیو یہ کو میں سے کہا تھا فارم میڈیشن تھا تو امام بر کا گھر ہی پہ گیا مجھے محلے کے امام بر کا پیر پہن کے جانا ہے خبر ڈاکٹر چیمانس مولا مجھے لا دعا کرو کہ ہتے ایکڑو ڈاکٹر بیٹھو تھی ان کے چاہو تو مجھے دھی سکین آ جاتا ماتا اللہ سے مولا جو کہ ہمارا روڑ تو جنت ہی ملے گا اللہ جی کہ آیا ہو کہ تو ہوں حسین مولا تو جمعی کدی بھی ادا کر رہا ہوں تم لوگ کو تجھے پتہ کہ اچھی ٹائم تو چھائے جا رہے حسین کا تو کہ جمعی تو حسین جی دھی جا تھماتا پڑھ حسین جی دھی جا مشاہ پڑھ کہ تو وہ عالم دین اچھی بیٹھو کہ تو چھا تو جنے باپے جے سامو دھی جا تماتا بنا مکھاں یوں نہ تھیندو ابن حدیث صاحب کہ انہیں مکھاں یوں نہ تھیندو وری موتی حسین دے خدمت میں ویسے جو باس مولا وہ نہ تھو بنے کہ تو ماں بچے مقام میں کربلا جو غریب ممبر دا ہوتے ہو کہ ماں تو جمائے ماں حسین آ پر مجھے دھی جا تماتا قبول دعا جو ٹائم ہے مجھا اللہ کہ جی دل میں کیڑی دعا ہے کہ جی دل میں کیڑی دعا ہے انہا ٹائم جو آتا دیجے گا کرن تو دو شام میں دفنا مجھا اللہ انہا بی بی جو آتا دیجے گا نہ تھجے بھئی تمہیں تھگے نہ تھبے بھئی تمہیں دارے تمہیں اچھے آؤ مجھا بابا مجھا کن رخمیر بابا ماں تجھے ہوا دی آیا جگہ اٹھن کا گھر بھلا ہے جگہ گھوڑن گن بھجائے او بابا مکے مٹی دے آرام نہ تو اچھی بڑا تجھے روڈ قبول فرمائے دعا جے جملہ پڑھا سبا غریب جے کم جے کوئی غم نہ سمجھا اللہ ان ٹائم جو تو دی جگہ بابا بابا کرے مری وئی سائیں ہے دی چاو جے تو دل شاہ قبول فرما تے کہ آیا نوں جو حاجت پور فرما وہ حقیر جانے کا جات پورا فرما ان ٹائم جو تو دی مجھا اللہ پکی جو
ਕਿਬਲਾ ਸਾਹਿਬ ਗੁਲਾਮ ਹੈਦਰ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਸ਼ਹੀਦ ਰਿਸ਼ਾ ਨਗਰ ਜਮਾਦੀ ਲਿਖਿਓ ਆ ਯਾ ਬੀਬੀ ਜਲੇ ਸ਼ਾਮ ਮਗਰਬ ਹੈ ਨਮਾਜ਼ ਖਾਂ ਬਾਦ ਜਿੰਦਾ ਨੇ ਸ਼ਾਮ ਨੇ ਰੋਈ ਚੜਿਆ ਓ ਮੁੰਡਾ ਹਰੀ ਬਾਬਾ ਓ ਮੁੰਡਾ ਅੱਲਾ ਰਾਸੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਮੁਖੇ ਮਿੱਟੀ ਤੇ ਆਰਾਮ ਨ ਸੋ ਜਈ ਸ਼ਾਮ ਨੇ ਦਿਲਦਲੋ ਅੱਕੀ ਮਿਲਿਆ ਸ਼ਾਮ ਵਾਲਾ ਜਲਦੀ ਵਟਾਇਆ ਜ਼ਾਲਮ ਸਾਨੇ ਮਹਿਲ ਕਰੋ ਦੀਵਾਰ ਹਲੀ ਤਾਂ ਪਿਆ ਸਿਪਾਹੀ ਕੇ ਘੁਰਾਈ ਜੇ ਜਿੰਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਡੂਟੀ ਆ ਜਦੋਂ ਮੁੰਡਾ ਜੇ ਤੇ ਸ਼ਾਮ ਥੋੜੇ ਦੀ ਪੈਦੀ ਸ਼ਾਦਾ ਕਰਨ ਜਦੋਂ ਮਾ ਜ਼ਾਲਮ ਕਰੇ ਜਿੰਦਾ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਖ ਖਰੀ ਦਿੱਤੋ ਹੀ ਨਾ ਜਦੋਂ ਚੋਨਰ ਚੋਦੀ ਜਦੋਂ ਜ਼ਾਲਮ ਆਰੇ ਕੀ ਅਲਟਾ ਜਾਲੇ ਨੈਣ ਵਜਾਰ ਖੁੱਲੇ ਲੈ ਮੌਲਾ ਤੁਜੇ ਰੋਣ ਕਬੂਲ ਸਰਵਾ ਸਰਾ ਗਰੀ ਮੈਂ ਜਗ ਮੈਂ ਕੋਈ ਗਮ ਨਾ ਮੁੰਡਾ ਅੱਲਾ ਰੀ ਤੋ ਕੇ ਵਾਸਤਾ ਤੋ ਜਾਉਣ ਛਾਇਣ ਜੋ ਉਹ ਬੀਬੀ ਜੋ ਜੇ ਸੱਜਾ ਦਾ ਮੌਲਾ ਮੇਰੇ ਟੋਲੇ ਦਾ ਦਫਨਾਇਓ ਆ ਕਰੂਨ ਦਾ ਦਫਨਾਇਓ ਆ ਮੁਝੇ 1500 ਔਲਾਦ ਜੇ ਬਦਲ ਸਰਵਾ ਕਿੰਨਾ ਤੇ ਆਖਰੀ ਰਵਾਜ ਸਿਪਾਹੀ ਕਿਤੇ ਜਲਦੀ ਕਰ ਇਹ ਮਾਤੂਮਾ ਕੇ ਤਬਾ ਜਾਣੀ ਚੁੱਪ ਕਰਾ ਜਲੇ ਤਮਾ ਟੁੱਟ ਨਾ ਲੋ ਆਇਓ ਮੁਕੇ ਜ਼ਿਕਰ ਜੋ ਕਸਮ ਆ ਸਿਪਾਹੀ ਤਲਵਾਰ ਉਛਲਾਈ ਆ ਜਦੋਂ ਕਮੀ ਨਾ ਕਰ ਬਲਾ ਖਾਂ ਵਦੀ ਸ਼ਾਮ ਤਾਈ ਤਾਰ ਦਿਆਂ ਆਏ ਤਮਾ ਜਹਨ ਦਾ ਆਇਆ ਹੂੰ ਜੇ ਤਮਾ ਜਾਣੋ ਰੋਈ ਦਿਜੇ ਓ ਮੁੰਡਾ ਗਰੀਬ ਬਾਬਾ ਓ ਮੁੰਡਾ ਅੱਲਾ ਰਾਸੀ ਬਾਬਾ ਸਾਈ ਹੈਦਰੀ ਸਾਹਿਬ ਮੁਕੇ ਜ਼ਿਕਰ ਹੁਕਾਈ ਜੋ ਕਸਮ ਆ ਦੀ ਮਰਵਾਇਤ ਕਰ ਬਲਾ ਮੇ ਪਰੀ ਮੋਮਨ ਉਥੀ ਵੀ ਮਾਦਮ ਕੈ ਉੱਚੇ ਲਮ ਤੇ ਰਵਾਇਤ ਦਾ ਜੁਮਲਾ ਸ਼ੇਖ ਅਬਾਸ ਉਮੀਦ ਰੋਈ ਲਿਤੇ ਰੋਣੇ ਨਗਾ ਲਿਓ ਆ ਸੈਯਦਾ ਟਕੀਨਾ ਜੋ ਚੇਰੋ ਨੰਡੋ ਸ਼ਿਮਰ ਜੋ ਹੱਥ ਵਜੋ ਜੇ ਪਾਣੀ ਦੇਵ ਨਸ਼ਨਿਆ ਤੋਂ
پیشاب خورا جو وجا دے کر ما مدینے میں بار رات تے راوے او جنت البقیع ٹرے میں لبار ایکڑے رو سالا رکھا خوش میں عرب کا خوش میں پہلے سالا رکھا او عرب کا خوش میں سالا رکھو کہ سامو جنت البقیع دے پویا ٹرے میں لوی دے اوہ جا ندی جاندے رہن بکے دے بھائی موٹی ہے
انك على كل شيء قدير رب صل على محمد وعلى محمد واجل فرج ال محمد السلام عليك يا نبي الله السلام عليك يا حبيب الله السلام عليك يا باعث الله ورحمه الله وبركاته السلام عليك يا ابا عبد الله الحسين وعلى الارواح التي علت من عين عليك مني سلام الله ابدا ما بقينا وبقي الليل والنهار ولا جرى الله واخر الناس من زيارتكم السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين السلام عليكم جميع شهداء كربلاء ورحمه الله وبركاته السلام عليك يا عبد الله العباس النعمي المؤمن السلام عليكم ورحمه الله وبركاته صلى الله عليك يا مولانا غريب الغرباء السلام عليك يا مغيث الشهيد والزوار في من نراك السلام عليك يا انس النفول ايها المدفون بين الثور السلام عليك يا سلطان العرب والعجم يا علي بن موسى الراليوم القدر والقضاء رحمة الله وبركاته صلى الله عليك يا مولانا صاحب الاسر والزمان من فتنة الزمان الامان الامان من شرور الامان الامان السلام عليك يا هادي دوران السلام عليك يا قيمة الاسلام السلام عليك يا امام زماننا عجل الله تعالى فرجك وسال الله تعالى مخرجك من الهرم وجلنا الله نعيمان وانتوار وشيئ القومين ومحبي وناصري جميعا ورحمة الله وبركاته قبول رضوانا رايح حيدري